دروت ءُ درہبات پہ گدان ٹی وی پر مہریں چاروکاں۔ شرمنداں، مرچی ما گپ کناں فلم بزاں تامر ءِ بابت ءَ۔ انچوش کہ ما چارگاں دنیا ءِ تہا کہ مرچی تامر ہما جاگہ ءَ سر بوتہ کہ سیزنانی تہا مخلوقات کار کنگا ایں کہ بزاں نیٹ فلکس ءِ وڑیں جاگہ ءَ یا کہ امیزون ءِ وڑیں جاگہاں کہ اودا سیزن، ہر یک سیزن ءِ تہا 15 یا 20 یا 16 یا 10 یا 12 قسط بنت یا پارٹ بنت یا بہر بنت کہ آ آرگ ءُ دنیا ءِ دیما پیش کنگ بوگا ایں۔ انچوش کہ ما ایدگہ فلم انڈسٹریاں چاراں اور پدا چمشانکے دیں وتی بلوچ فلم انڈسٹری ءِ سرا یا کہ بلوچ فلم کاری ءِ سرا یا تامر کاری ءِ سرا، تو مرچی باندا کہ سوشل میڈیا ءِ تہ ما ہمے گندگا ایں کہ بلوچ سک گل ءُ بال آں کہ مروچی آیانی اولی یک فلمے کہ آ دودا ءِ نام ءِ سرا سینما ءَ آہتہ کہ سر بوتہ۔ نوں مروچی کہ دنیا نیٹ فلکس ءِ تہا سیزن ءِ دورا کار کنگا ایں کہ ہر سیزن ءِ تہا انچو بہراں آرگا ایں۔ مروچی بلوچ آہتہ ءُ سینما تک سر بوتہ، ایشی سبب چی آں؟ ایشی سببانی تہا یک مستریں سببے ایش نہ کہ بلوچی اولی فلم دودا بوتہ، بلے شہ دودا پیسر یک فلمے بوتگہ کہ حمل ءُ ماہ گنج کہ انور اقبالی فلم ءَ کہ 70 ءِ دہک ءَ آ شنگ کنگ بو، شنگ کنگ ءِ جہد دی بو، بلے پدا ہما فلم ءَ را مئے وتی جندے ہما روشن فکریں بی ایس او ءِ سنگتاں پہ زور داشت ءُ فلم کاری ءَ را، فلم ءِ سرا پابندی جا یا کہ را وتی غیرت ءِ مسئلہ سرپد بوتاں۔ اگاں آ روچاں تک فلم کاری ببوتیں، مروچی بگندے بلوچ ءِ فلم انڈسٹری بازیں رنگے ءَ دیما شتگا۔ بلے مرچی ما گپ کنگا آں دودا ءِ سرا۔ دودا فلم ءِ مروچی پروڈیوسر ایں واجہ عمران ثاقب کہ آ وت نوساچ فلم ءِ فاؤنڈر اور چیئرمین ایں اور ہمے فلم ءِ پروڈیوسر ایں اور شاعر اور شعر اوں نبشتہ کرتگاں۔ جی، منتوار واجہ شما کہ شما آہتے مئے دیوان ءَ۔ منتوار شمس۔ عمران صاحب، چونا دودا ما درا نہ چارتا، ہما ٹریلر بہر ما چارتا، ای بارے من ترا چیزے باز جست کناں کہ آئی تہ ءُ توکی قصہانی بابت اور شما چون ہمے سفر تک آسر کرت ءُ تا سینما شو سر کو۔ بلے تو بندات مئے چاروکاں وتی ہمے نوساچ فلمز کہ ہستیں، ایشی بابت کمو سرپدی بدے، ایشی اے وت چی اے؟ اچھا، نوساچ فلمز، باز منتوار شمس جان کہ تو مرچی مارا اے۔ نوساچ فلمز ما بندات کو ما سئے کسا، من، عادل بزنجو ءُ ذاکر شیران بلوچ۔ تو نوساچ فلمز ءِ مول ءُ مراد ہمیشہ کہ بلوچی ءِ توکا ما کار بکنیں، بلوچی تا سنجیدہ سینما، آئی ءَ جستے ما دیما بیاریں، سنجیدہ سبجیکٹانی سرا، اور فلم میڈیم ءِ ہما جو تکنیکی برز ءُ جلاں، آیاں بھی جستے بچاریں، انچو پہ وت دیم مبنائینیں۔ تو ایشی اسٹارٹ ما کو، مئے تکنیکی جستیں ماہر دوئیں مئے چیمپئنز ذاکر اور عادل اتاں۔ تو ما شنونا ہوار اتاں as a writer, as a founder chairman، اور پدا جستے ما گون گونا ہمے چے ہم کو، شروع ڈائریکشن ہمے بندات کو بلوچی ءَ۔ تو شارٹ فلم ءَ چہ ما شروع کو، پرچا کہ فنڈ نیستا اور مارکیٹ نیستا بلوچی فلم ءَ را۔ تو ما بندات کو اولی شارٹ فلم ءَ چہ، تو اشرا ما دیما بو اور شارٹ فلم ءَ دیما۔ تو مخلوق ءَ چارے کہ بلوچی فلم سنجیدہ سبجیکٹانی سرا ہوں بنگ اور تکنیکی لحاظا یعنی جستیں چار ءُ بچار ہوں کنگ بیگ دیما آئے گا۔ بلے ایشی ءَ گون گونا مئے ہردیں ذہن ءَ بوتگ کہ ما دیما رویں، تو بلوچی فیچر فلم ءِ دیما مارا روگی ایں، پرچا کہ بلوچ جستیں فلمی تامری حوالے ءَ باز پشت ایں۔ مخلوق دنیا ءِ، دنیا ءِ زبان، دنیا ءِ قوم جستیں آیانی فلم بنگا، تو مئے فلم نہ بنگا۔ تو ہمے سفر ما جتا تقریباً 12، اے مئے وش بہتی ایں کہ مئے نام ءَ، مئے نوساچ ءِ نام ءَ، مئے ٹیم ءِ نام ءَ دودا ءِ جستیں اے سوگات اتکا پہ بلوچ راج ءَ۔ جی، ثاقب صاحب، یک گپے دگہ کہ دودا فیچر فلم کہ شما جوڑ کرتگا، شمئے مول ءُ مراد چی بوتگ اتاں؟ شمئے فکر چی بوتگ کہ آیا ہمے فلم ءَ را تک یا کہ بلوچی فلم انڈسٹری بندات کنگیں، یا کہ شمئے مقصد ہمے بوتگ کہ ما اے فلم ءَ را تک سینما ءَ سر کنگی ایں بس؟ بلوچی فلم انڈسٹری و سک مزنیں ہبرے، فلم انڈسٹری و سک مطلب باز بلائیں ہبرے۔ ہما ملک ءَ کہ من نشتگاں، آئی فلم انڈسٹری پیسرا لونڈان بوتا، من نگوشاں کہ روان بوتا، لونڈان بوتا، نوں پدا وپتا۔ سینما ءَ مردمانی روگ ءِ ہچ رجحان نیست۔ بلوچی فلم انڈسٹری سک دور گپے، بلے مارا ہردیں یک چیزے باز خراب لگتا کہ یار مئے وہ فلم ہی نہ بنگ ءَ، مئے زبان ءَ مطلب اے جدید میڈیم ءِ فلم۔ ما ہما کوہنیں میڈیم انت وہ کار کنگ ءَ، قصہ گوئی، قصہ لکھگ، شعر وغیرہ گوشگ ءَ۔ مئے سوتانی بھی ما چارتا کہ مئے کوہنیں ہما رد و بنداں ہما کار بوگ ءَ۔ تو فلم ءَ ما کار نہ کنگ ءَ، فلم جدید یک میڈیم ہے اور ہر 100 سال گوستا، مطلب کرنے ہم اولی دہک ءَ شروع بوتا و ما جو استیں فلم ءَ 2022 ءَ اتکگاں با ایلا بلا رستگاں۔ تو مئے مول و مراد اے بوتا کہ ما بلوچ ءَ را یک فلمے بدئیں۔ انڈسٹری دورے گپے، انڈسٹری واسطہ باز کار لوٹی، مختلف نوجواناں، مختلف فلم ساچاناں دیما آیگ لوٹی، کار کنگ لوٹی، فلم جوڑ کنگ لوٹی اور تگ و دو کنگ لوٹی، سینما ءَ رسینگا، مخلوق ءَ را اسکریننگ رسینگا، تو آئی واسطہ باز کار کنگ لوٹی۔ جی، انچوش کہ ما فلم ءَ چارگ ءَ اتاں، چون شرف بند ءَ اے فلم ءِ تہ نمیرانیں انور اقبال ہوں گون انگوں، ماما انور صاحب خان ہوں گون انگوں۔ عمران ثاقب صاحب، چوناہا اے فلم ءِ دیری ءَ ریلیز بوگ ءِ سبب چی اتاں؟ پرچہ انچو باز دیر ءَ پد ریلیز بو؟ اچھا، دیری ءِ سبب اش اتاں کہ چا یکے و فنڈ ءِ مسئلہ ہے، فلم بنائینگ، شریں فلم بنائینگ، تکنیکی لحاظ ءَ باز زبردست، آئی درستیں تک و پہنات چارگی آں، آئی میوزک، بیک گراؤنڈ، ایکٹرز، ہر چیزے، آؤٹ ڈور شوٹنگز در چارگی آں۔ یکے و آئی سرا خرچے بلائی ہستے، یکے و مالی مسئلہ، مالی جیڑہ، خیر آ وڑے نہ وڑے مکو، چے کہ شوٹنگ انت تو کبھی تعطل اتکا، گیپس اتکگاں، پدا کنان کتا، پدا آئی ءَ چہ کہ گوستاں، کووڈ اتک دیما، کووڈ ءَ چہ کمو پیسرا ما مارکیٹنگ ءَ شتاں، چہ مئے چے ہمے بوتا مول و مراد کہ ما اشرا سینما ءَ براں، ما بلوچی سینما ءَ، بلوچی فلم، مارا باز مسئلہ و جیڑہ ہمے جست ڈسٹریبیوشن ءِ سرا مارا باز مسئلہ بوتا۔ ما کووڈ ءَ چہ پیسرا ڈسٹریبیوشن ءَ شتگاں، تو ما مختلف جاگہاں شتگاں ڈسٹریبیوشن ءِ واسطہ، بلے جستے ڈسٹریبیوشن باز گران کپتا مارا، نہ بوتا، مطلب مردم ترا ویلکم نہ کناں یک دوا شری سرا۔ تو پدا بچا کووڈ ات، کووڈ ءِ گیپ ءَ رند جستے پدا ما ڈسٹریبیوشن ءِ دمبا شتاں، پدا بالآخر مارا ڈسٹریبیوٹر رست میٹرو لائیو، آئی جستے مئے فلم ءَ روشی سینما ما برانی، پر پمیشکا ایشی باز ٹائم لگی مارا۔ بلے ایشی ابید تو وت گوشگ ءَ ات کہ مارکیٹنگ ءَ بازیں جنجال پیدا بوتگاں۔ تو مدام ما گنداں کہ فلمی یک روایتے ہستیں، یک ربیتے جوڑ بوتگ کہ فلمی بھی چاہے کجام، ہر جاگہ بوتہ، چاہے تو ہالی ووڈ ءَ بگندے، آئینی ہم بنتیں مزن مزنینانی۔ گڑا فلم کہ یک تامرے کہ جوڑ بیتیں، گڑا آئینی بازیں اسکریننگ باں۔ شما مطلب یک کارے و اے نہ کو کہ علاقہاں نہ شتے، سجے بلوچستان ءِ تہا مطلب وزٹ نہ کو، دورہ نہ کو، لس مہلوک ءَ را انوالو نہ کو گوں وتا، یا کہ آنگو اسکریننگ نہ کو۔ اے کار چیا نہ بوتاں؟ تو دودا فلم ءِ گپ ءَ ئے؟ جی، جی، دودا ءِ گپ ءَ۔ دودا فلم چیا کہ تو اسکریننگ کنے گڑا تو مخلوق ءَ فلم ءَ پیش دارگ ءَ ئے، تو گڑا سینما ءَ چون روئے؟ پیسرا تو فلم ءَ سینما ءَ ریلیز کنے، سینما ءَ چہ کہ فلم ایر کئیتیں، پدا تو مئے باقاعدہ اے پائپ لائن ہستاں، مئے شیڈول ءِ توکا ہستاں، ما رواں مختلف جاگہاں مخلوق ءَ فلم ءِ پیش دارگ ءَ، گوادر ءَ رواں، تربت ءَ رواں، پسنی ءَ، جیونی ءَ، پنجگور ءَ، اے ہستاں۔ ما کوئٹہ انو سینما ءَ لگگی ایں باندا پوشی۔ تو مئے ہستاں، بلے اسکریننگ ءَ ما رندا رو، چک اودا بلوچستان ءَ۔ اودا ما آڈیٹوریم ءَ کسانیں پٹاں یا ہالے، اودا ما اسکریننگ ءَ پدا رندا رواں۔ شروع ءَ کہ ما رواں پیش داریں گڑا سینما ءَ پدا فائدگے نہیں نا۔ پیسرا ترا سینما ءَ برگی فلم۔ بلے چون ایشی کہ آ علاقہ کہ سینما نیست اَنت، گڑا اود شمئے چون ہما مردم وتی فلم آیان تک چون سر کنے؟ یوٹیوب ءَ دئیتے یا وت رئے اسکریننگ کنے؟ نہ، نہ، یوٹیوب ہم رند ترا کئیت، بلے ما وت رو اسکریننگ کنے۔ است مختلف جاگہ، آیانی گورا مئے کولیبریشن است، چونکہ گوادر بام فلمے یا تربت ءَ دگہ سنگتاں یا پنجگور ءَ دگہ محمد زیاں سنگتاں، چو کوئٹہ ءَ فارق زیاں، اے مختلف سنگتانی گونا مئے کولیبریشن است، تو ایشاں گوں ما رابطہ کنیں، ما وتی فلم ءَ جستیں مردماں سر کنیں۔ اے وڑ مئے است پائپ لائن۔ بلوچ فلم انڈسٹری، فلم ءِ تامر کارانی تہا مدام ما دیستگ کہ یک جنجال وشیں کہ ترا جنکیں ایکٹر، پرچہ تو سماج ءِ سرا، چاگرد ءِ سرا تو یک فلمے کہ جوڑ کنے، گڑا آئی تہا زالبول اوں گون انت گوں۔ نوں زالبول ءِ نہ بوگ ءِ بازیں جنجال آتاں۔ آیا شمارا دودا ءِ تہا چوشیں خانہ خالی بو کہ شما پر کرت نہ کو کہ آ شما نہ رست؟ دودا ءِ توکا منی گل ءَ مارا چوشیں مسئلہ نہ بوتا، بلے ما اولی تئی تو بندات ءَ کہ گپ جا امل ماگنج ءِ، واجہ انور اقبال ءِ مرحوم ءِ، آئی کوشش ءَ، آئی بھی گپ ہمیشہ نا، مئے سو کالڈ یک بلوچی غیرتے ءَ جو بازیں مسئلہ ہیں، بازیں جیڑہ ہیں سرا پاد نہ، بلے کہ زالبول ءَ وتی ٹیلنٹ ءَ کہ پیش دارگ لوٹی، گڑا آ ٹائم ءَ مئے بلوچانی غیرت بر کو آ چہ کہتے۔ تو آ فلم اگر بقول تئی کہ بہ بنتیں، 70 ءِ دہک ءَ تو اے ٹائم تک بازیں فلم میکر جمع بوتگا، بازیں کریئیٹو آرٹسٹاں وتی آرٹ دیما آرتگا، جنیں آدماں، مردیں آدماں۔ تو بلے ما چیا کہ پدمنتگاں، ذہنی طور پر پدمنتگاں، ما اے چیز سرپد نہ بوتگیں۔ ما کہ گڑگڑ جوڑ کتگ، گڑگڑ تہا ہم اے چیز ما ایڈریس کتگ، لیکن آئی ءَ رند منی جندے ٹارگٹ ءَ کہ ما فیمیل ءَ کار اسکرین ءَ، پرچا کہ گوادر ءَ باز سنگتاں کار کتگ تو مردے آدم جست جنی آدم من اتگاں۔ تو اے وت یک مطلب مذاق وتی کلچر ءِ سرا، ما وتی کلچر ءِ سرا باز خرابیں مذاق کتا، مردے آدم جنی آدم بنائینتگاں اور ما وترا لبرلیں قوم گوشاں، ما وترا روشن خیال۔ مئے حرکت ایش اَنت، وتی فلم ءَ مردے آدم ءَ کاریں، جنی آدم ءَ ما مطلب آرٹسٹ ہی سرپد نہ آں۔ گڑا ما گلی فلم کہ جوڑ کو، گڑا ما پروٹیگنسٹ جو استے، ما باقاعدہ پہ زانت جنی آدم کو، اور تو امیجن نہ کنے کہ آ جنی آدم ءَ مالکہ باز بہترین آرٹسٹ ہے۔ آئی ءَ ون گو، ون ٹیک فلم ما بنائینت۔ من جند ءَ لکھے ڈائریکشن کو، آئی ءَ one go film action till کٹ 13 منٹ، آئی ون گو کار کو۔ من چارے ایشی باز ایکٹنگ بھی شرتاں اور اسٹوری جند چنچو کہ سوبے سر نشتہ بانک لنک باہ کنگا ہیں، مطلب، ادا چے ما ہمیں چیز پروشگ ءِ کوشش کو نا کہ بھئی اے پیم نہیں ہے، تو ترا نوں بس دنیا بھر کجا رستہ تو انگا میں تو بس کہ گڑا گلی ءَ رند مارا چے رست، مخلوق ہم بازیں ہبر کو، شما وتی لوگ ءَ گڑا جنی آدم بیارے دیما، بازیں نیگیٹو مردم آیا نہ خیر ما ایڈریس نہ کو، بلے دودا ءِ توکا انچو بیت کہ دوئیں جو جنک ایکٹراں آ مئے لوگ ءِ مردماں۔ جی، دگہ یک جستے ایش کہ کم مئے چاروکاں سرپدی بدے دودا ءِ بابت ءَ، یک چوشیں پمیشکا دودا من گیشتر گوشگا آں کہ یک بازیں ریویو من دیستگ ات، ایشتر انڈین ءَ اوں داتگ ات، لہتے پاکستانی اداکاراں جاوید شیخزی ءَ اوں داتگ ات، پدا اردو ءَ اوں منی خیال ءَ ڈب کرتگ اوں۔ پدا دودا ءِ جند چوکہ ٹریلر ءَ من چارگ ءَ اتاں، قصہ ایشی منی خیال ءَ یک لیاری ءِ یک جاہمنندیں دو، یک ورنائے کہ آ یک باکسنگ ءِ شوق ایں یا کہ باکسر ایں، باکسر ایں، یک قصہ ہمے باکسنگ ءِ سرا و آئی لائف ءِ سرا ایں۔ گڑا شما مطلب اے باکسر چیا فوکس کرتگ ات؟ باکسر چیا کہ مئے لیاری اسپورٹ ایں، باکسنگ اینڈ سائیکلنگ اینڈ فٹبال، لیاری باز مطلب اشتر رچ ایں اسپورٹ ءِ تہا۔ تو اے عادل اسٹوری اشرا بندات کتگا تو آئی ذہن ہمیں اتکگا۔ تو آخر ہیرو یک کارے و کانا، پروٹیگنسٹ یک کارے، یک کارا تو گلے، یک مشغلے، یک کارے و بھی۔ تو اے مئے ہیرو کار ہمیشہ باکسنگ ءَ۔ لیکن آئی گونا گونا زندے درستیں بنکی جیڑہ و جنجال و ہر چیز تک و پاناد مسئلہ زندہ را گونا آ درے فلم تمانا۔ باکسنگ ءَ چہ ابید باز چیز مانے۔ جی عمران صاحب، تئی یک دگہ یک تامر من چارتگ ہمے گڑگڑ والا کہ ایشی من سک بس دوست بو کہ یا ہمے ہما اصلی چہرہ تو چاگرد پیش دارگ ءَ کہ چہ وتا سستا چنچو، مطلب ہما نن ایشو آں زوری کہ ایشو جوڑ کن یا کہ ہما چیز کہ آئی نہ آئی ڈسکس کنگ ءَ آں، ہوٹل ءِ تہا، بازار ءِ تہا یا کہ گپانی پچار انٹرنیشنل میان استمانی حوالے آں، تو چی میسج دیگ لوٹگ ءَ تے دا ایشی تہا؟ اصلا فرانز فینن ءَ وتی کوٹ استا کہ ہما مخلوق کہ سلیو باں یا پدمنتگ باں، سک باز آیانی بنیادی چے ایڈریس نہ باں، آیانی کرا جستے گوشگے یا کنگے چے نہ بئی آزادی، گڑا آ گپ باز جناں، آ گڑگڑ کناں۔ تو اے منا باز دوست ات، گڑا من اشتا ہمے اسٹوری لکھے کہ مئے مخلوق جو استے واقعی باز گڑگڑ کن، نہ صرف بلوچ مخلوق، ما ہمے اے تھرڈ ورلڈ کنٹریز ءَ یا تو سب کانٹیننٹ ءَ ہبرا بکا تو درو تقریباً گڑگڑ کنگا ہیں۔ پرائم ٹائم ءَ تو من درو گڑگڑ کنگا ہیں۔ کار نہ بوگا ہیں، بنیادی مسئلہ نہ بوگا ہیں۔ تو اشتا ہمیشی پروٹیگنسٹ جو استیں، عادلی جند ہیں، عادل بزنجو جو دودا ءِ ڈائریکٹر ہیں۔ آ جو استیں ایک سوچ اور فکر والا مردم ہے، شاعر ہے فلم ءِ توکا۔ آ گندگ ءَ کہ مئے معاشرہ بالکل وتی بنکی مسئلہ ہیں چہ گستا ہیں اور اشکیں گڑگڑ کنگ ءَ ہیں۔ تو اے ہمیں ایڈریس ات اور میان استمانی مسئلہ و جیڑہ درستاں ڈسکس کنگ ءَ ہوٹل ءَ نشتا، بلے وتی سراؤنڈنگ ءَ چپ و چاگرد ءَ ہمکا مسئلہ ہاں آیاں ایڈریس نہ کنگ ءَ، آئی واسطہ جہد بھی نہ کنگ ءَ۔ تو اے آئی مول و مراد ءَ۔ جی، منتوار۔ یکے، عمران صاحب، یہ ہمیں گپا تا ما دودا ءَ گا، پیسر تو گوشت کہ ما اگاں دودا اسکریننگ پیسر بکناں، مردم نہ چاراں۔ پدا دومی نیمگ ءَ تو چارے کہ تو اگاں ترا فائنانشل حوالہ ءَ، مطلب بلوچی فلم و تنیگسی اے لیول ءَ نہ کہ ترا فائنانشلی کمک پہ کناں یا کہ کجام چیزے بھی بلوچ ءِ کہ یہ کتابے تو کشے یا کہ دگہ فلمے کشے، ما آ جاگہ نہ کہ آ ترا مطلب زر بداں آ حوالے ءَ، مارکیٹنگ ءِ حوالے ءَ تک آ وڑ نہ۔ گڑا شما بلوچستان ءَ چہ در، فرض کن بازیں بلوچ آں کہ آ در ملک ءَ نشتگاں، گلف ءَ نشتگاں، یا کہ یورپ ءَ نشتگاں، ایدگہ جاگہ ءَ نشتگاں، گڑا آں گوں شما راہ داتہ اسکریننگ ءِ واستہ کہ ہما ملک ءَ ہوں پیش دارگ بی، شر کنٹیکٹ شے ہستیں یا کرتر؟ ایشی ہمیشی کہ ما اوشے سینما نوں فی الحال فرسٹ فیز ءَ سینما ءَ لگتا نا۔ سینما چہ کہ ایر کیت، گڑا اسکریننگ ءِ فیز کیت، بلے آئی ءِ گون گون او ٹی ٹی جو ہستیں، تئی ویب ءَ جو کاریں، او ٹی ٹی ءِ دوریں، بقول تئی سیزن وغیرہ ءِ جو بنگا ہاں، فلم او ٹی ٹی آئے گا، ایمیزون، نیٹ فلکس وغیرہ ءِ وڑے بازیں پلیٹ فارمز ہستاں۔ تو مئے گون ایک دو پلیٹ فارم رابطہ ہم کتا، فلم ہم تو ما چاریں، ما انوں بھی گپ جنگ ءَ ایں۔ اگر آیاں شریں مارا آفرے کو، تو ما وہ بلکن آیاں دا۔ بلے اگر آفر اگر انگا ما میٹ نہ کو، ہما چیز سرٹن مارا مئے ڈیمانڈ ہے، تو ما اسکریننگ ءَ وت رو، مئے سنگتانی گونا رابطہ ہستیں، گلف ءَ ہستیں، دگہ ڈن ءَ شمئے ویسٹ ءَ ہستیں، اور مختلف بلوچستان ءِ طرف شہراں تو آلریڈی ہستیں، گڑا ما اسکریننگ ءَ رو وت۔ پرچا کہ ما لوٹاں کہ مئے بلوچ فلم جوڑ کنوک محنت کناں، کریئیٹو آرٹ کناں، ٹیلنٹ ءَ وتی دیما کاراں، تو آ بایدیں آیانا چیزے برسی فلم ءَ۔ آ مردم جو سے چارگ ءَ رو، آ چیزے بداں بچاریتے نا، چو مئے مخلوق چچو چیز گی فضولیں پیسہ داں زیری نا۔ اے بایدیں چیزے بداں تاکہ آ آرٹسٹ جوستیں ہمے آرٹ پدا دیما برو۔ جی، انو تو وت، من تک کوشش کنت گیشتر من دیستہ کہ تو گیشتر بلوچی ءِ تہا یا کہ فلم ءِ حوالے ءَ یا کہ تامر ءِ حوالے ءَ یا میوزک ءِ حوالے ءَ کمپوزنگ ءِ تو باز ہر وھداں گیشتر تو کار کنگ ءَ کار کرتہ۔ تئی چماں انوں تو بلوچی ءِ ان سوشل میڈیا ءِ دور ایں یا ورناہاں تو گندگ ءَ کہ کار کنگ ءَ آں۔ تو چی سرپد بوئے کہ انیگیں دور ءَ بلوچ ازمکارانی تہا ایشانی تو باندات ءِ فیوچر ءَ تو چون گندے؟ مدام ٹیلنٹ بوتا، فلم ءِ دنیا ہم ٹیلنٹ ہستے، بلے ہما اسپیس نیستے نا، کسے اگر کار کنگ لوٹی، ایکٹنگ کنگ لوٹی یا ڈائریکشن کنگ لوٹی، آ وتی چیزا جوڑ کنتے، پدا پشتا رو، چیا رو پشتا؟ پرچا کہ آ بزگ وتی جیبا چہ چیزے جاں، یک پروڈکٹ دیما کاری، پدا دومیا چون جوڑ کن؟ آ را مفتا یوٹیوب ءَ داں مخلوق ءَ را۔ کمو اپریسیشن بی، کمو گیش ڈوبارگ بی۔ صحیح ہے؟ کمو اپریسیشن بی، پدا مردم کہ یار منا ہچ نہ رست، پدا آ نوجوان چے کن؟ آ ٹیلنٹ ءَ را اسپیس دیگ لوٹی، ہما کلچر جوڑ کنگ لوٹی، فلم میکنگ ءِ، فلم چارگ ءِ۔ میکنگ چارگا چی بی، ہمکا مخلوق چاراں، ہمک پے کنن چاراں، گڑا فلم دومی۔ انی و چونا تو بچار کہ بلوچانی تہا یکی وشی کہ سینما ءِ دور کم ہلاس بوان شد بعد من انچوش گوشت کہ نیٹ فلکس ءِ زمانہ ہتا یا کہ یوٹیوب ءِ زمانہ ہتا یا کہ ایدگہ ہتگاں۔ نو اے دوران ءَ فرض کن تو بلوچستان ءِ تو حوالے چارے بلوچانی انی تئی چماں شمئے کجام فلم تئی خیال ءَ شرتریں فلم بوتہ؟ ترا کجام رائٹر دوست بوتہ؟ بلوچستان ءِ بلوچی فلم بلوچی، میکنگ ءِ؟ بلوچی ءِ، جی ہاں۔ بلوچی فلمان تو کہ درستاں چہ منا گیش دودا دوست ایں۔ To be very frank. اور اشتا ہچ جو سے چے نہیں، اے نہیں کہ مئے فلم جو ہما وڑ جوڑ بی نا، چا باز فرینکلی مردم ہبر کا، فلم ءِ لتیں جو استیں پیرامیٹرز باں، لتیں ما چیز باں، تک و پہنات باں۔ آ فلم ءِ بنکی جو استیں لوٹاں، ضرورتاں، آ پورا کنگ لوٹاں، فلم جوڑ بی۔ مئے بلوچی توکا جو فلم ہرچی جوڑ بوتگاں، آیانی توکا آ درستیں چیز آ لیول ءَ میٹ کنگ نہ بوتگاں۔ چیزے نہ چیزے، بازیں چیزے کم بوتا۔ دودا ءِ توکا کوشش یہ بوتا، تیوگیں ٹیم ءَ، تیوگیں ٹیم، گوادر ءِ مئے نوجوانانی ٹیم، مئے کراچی ءِ نوجوانانی ٹیم، درست ٹیم ءَ اے کوشش کتا کہ ما گیشا چہ گیش فلم میڈیم ءَ ہما، منی پمیشکا ما گوشاں، ہمے پیرامیٹرزانی مطابق دودا انو تک بلوچی کمپلیٹ فلم ہے۔ جی، من تئی یک جستے دگہ کناں کہ بلوچی ءَ انچوش کہ ما چارگاں انی و سوشل میڈیا ءِ دور ءَ بار بار ما ہمے گپ ءَ گوشگ ءَ آں کہ سوشل میڈیا مطلب ایش انت کہ ہر چیز تئی ایکسس ءَ انت۔ تو کجام انی تو اگاں بلے تو پنجگور ءَ نشتگ ئے تو شہ انڈیا ءَ چیزے کمپوز کرت کنائینے، تو دھنے دات کرت کنے، تو بینجو پیسز زرت کرت کنے، یا کہ تو فلم ایڈیٹنگ و اے وڑیں چیز کرت کنے۔ تو انی بلوچی انگت تک مئے مارکیٹنگ ءِ سر نہ بوگ ءِ، مارکیٹنگ نہ بوگ ءِ وجہ چی آں؟ بلوچانی فلم ءِ گپاں۔ فلم ءِ گپ ءَ مارکیٹ۔ مسئلہ ایش کہ فلم نہ بنگ ءَ نا مئے کرا۔ فلم بنگ لوٹی پدا تو مارکیٹ ءَ روئے نا۔ مئے کرا فلم جوڑ نہ بوگ ءَ۔ مئے مخلوق فلم جوڑ کنگ ءِ کوشش نہ کنگ ءَ۔ اے ما یک کوشش کتا، اے نہ کہ مردم نہ لوٹاں، مسئلہ دیما بازاں، مارکیٹنگ ءِ مسئلہ بازاں۔ تو مارکیٹ ءَ تو نئے، مئے بلوچ نئے، مئے مخلوق نئے۔ نوں ایشی واسطہ کمو قربانی دیگ لوٹی، فلم جوڑ کنگ لوٹی، کمو جنجال کنگ لوٹی، مردمانی کرا روگ لوٹی، تچگ لوٹی، مردمانی گرگ لوٹی، مئے فلم ءَ شما ریلیز بکنیں، ڈسٹریبیوٹ بکنیں، آئی تہ لاسز باں، نقصان باں۔ تئی ڈیمانڈ مطابق تی گنا مردم نیایاں، بلکن ترے ہچو نہ دیاں۔ تو یہ دوڑو مسئلہ ہیں، بلے یہ فیس کنگ لوٹاں۔ دیما مردم فلم بنائنا، نوجوان فلم بنائنا، بیایاں پلیٹ فارم برواں، تو یک کلچر جوڑ بی، یک ماحول جوڑ بی فلم میکنگ کے، تو شر بی دیما۔ یہ نہیں کہ مایوسی شر نہیں، دیما شر بوت کاں۔ فلم جوڑ بکنا نوجوان، اچھی ٹیم دستا۔ جی، منتوار واجہ، شما کہ آتے مئے دیوان ءَ، مارا وہد دات، شرف دات۔ جی، مڑاداریں چاروکاں، ما ہبر کنگ ءَ اتاں گوں واجہ عمران ثاقب فلم دودا ءِ سرا اور بلوچی تامرانی سرا کہ بلوچی تامرانی نزوری چی ایں یا کہ بلوچی تامر انچو وہد ءَ چہ رند باز کہ دنیا نیٹ فلکس اور سیزن اور ایدگہ امیزون پرائم آنی تہا سر بوتا اور بلوچ ءِ نوکی 1 گھنٹہ ءِ فلم یا 2 گھنٹہ ءِ فلم ءَ آتا تہ کہ آ سینما ءَ سر بوتا۔ اے بابت ءَ شما در سرجمیں قصہ و حال اشکتاں۔ پروفیشنلزم ءِ دور ایں، بزاں دنیا ہمود سر بوتا کہ ہر چیز تکنیکی رنگ ءَ یا سوشل میڈیا ءِ تہا نپ زورگ ءِ وہد انت کہ باید مئے ہما مردم کہ آناں اسکل یا ہنر یا ازم ہست انت کہ آ سوشل میڈیا ءَ را گڑا وتی جند ءِ کارانی ہاترا یا وتی جند ءِ اسکل ءِ ہاترا، وتی ہنر ءِ ردوم ءِ ہاترا کار بہ بنداں تو بلوچی ءِ ہما جاگہاں پر بہ کناں کہ ہالیگ و ہورک بوتگاں پیسرا۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت کہ دیمے مراگش ءَ زندمان وش با۔